ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي سيتا روڊ مان خبر ڏيندا هلون ته سرڪار جي آمد مرحبا، آقا جي آمد مرحبا. پوري ملڪ جيان اڄ سيتا روڊ ۾ سرور ڪائنات جي آمد جي خوشي ۾ سيتا روڊ جي چنا مسجد ۾ محفل ميلاد جو پروگرام ڪيو ويو. ان حوالي کان وڌيڪ تفصيل ٻڌائي رهيو آهي سيتا روڊ ۾ عوامي نيوز جو رپورٽر وحيد علي عباسي پنهنجي رپورٽ. اڄ هتي چنا مسجد سيتا روڊ ۾ جشن عيد الميلاد النبي ملهايو پيو وڃي، جنهن جي زير صدارت الحاج سيد نصير احمد شاهه قبلا بادشاهه ڪري رهيا آهن ۽ خصوصي خطاب حافظ علامه مولانا لياقت علي ڪري رهيو آهي ۽ ان کان بعد جيڪو آهي سو نعت خوان مشهور ۽ معروف سلمان خاصخيلي به هتي موجود آهي، جيڪو عاشقان رسولن کي نعت خوان به ٻڌائيندو. اچو ته انهن کان جيڪو آهي سو پڇون ته هو هن ڏهاڙي کي ڪيئن ٿا ڏسن. بهتر خوشي ٿي آ جو محبوب مديني واري سائين جي ائين سمجهو ته اسان جي جلسي ۾ آمد آ. اسان کي ڏاڍي خوشي آ جو ههڙو پروگرام اسان سان تعاون ڪيو آهي. ٽي وي وارن تعاون ڪيو آهي، اسان ان جا ٿورائتا آهيون، شڪر گذار آهيون جو اسان تي مهرباني ڪري اسان سڄي دنيا ۾ اهو چينل هلايو اٿن، اسان ٿورائتا آهيون، نهايت شڪر گذار آهيون. سمجهو اسان مسلمانن جي عيد آهي، هيء عيد محبوب اسان جي مديني جو تاجدار هن مهيني ۾ آيو آهي، تڏهن اسان ان جي خوشيون ٿا ملهايون ۽ هر هنڌ هر جڳهه تي منهنجا آقا جا ميلاد ملهائجي رهيا آهن. مثال تيري چهل پهل پر هزارين عيدين رب جتي ڪٿي عاشق عيدون ملهائن ٿا پيا، اسان جو به عيدون هلن ٿيون پيون. جي ڌرتيء تي سرڪار مدينه آيو آ، او محبوبن جي محابي ۾، بت کوڙ ڪري پيا ڪعبي ۾، بت کوڙ ڪري پيا ڪعبي ۾، پوڄارين جا وات ويا پٽجي، پوڄارين جا وات ويا پٽجي، شاهي ڏسڻ ۾ آيو آ، عرب شريف جي ڌرتيء تي سرڪار مدينه آيو آ، عرب شريف جي ڌرتيء تي سرڪار مدينه آيو آ، او هر هر او هر حورون پکين کي ملي سني پيغام پکين کي هڪ ٻئي کي پي ٻڌايو آ، عرب شريف جي ڌرتيء تي سرڪار مدينه آيو آ، عرب شريف جي ڌرتيء تي سرڪار مدينه آيو آ، او گلڪاري ٿي وڻ وڻ پئي برسات جي وڻندڙ ڪڻ ڪڻ پئي، برن ٿرن ۾ آيون بهاريون، برن ٿرن ۾ آيون بهاريون، ٿڌڙي هوا رنگ لايو آ، عرب شريف جي ڌرتي. چيو آ ته جاٿي ڪاٿي ٿي بهاري آمد واري عيد آئي ماشاء الله محبوبن جي آمد واري عيد آئي توهان ۽ اسان جي محبوب مديني واري سائينء جي پاڪ آمد جو مهينو آ اسان مسلمانن جي لاء عيدن کان وڌيڪ عيد وارو مهينو آ ته هن ڀلاري مهيني جون پوري عالم اسلام کي لک لک مبارڪون اسان ۽ توهان جو نبي نه صرف اسان جي لاء بلڪه عالم ۾ جيڪا به مخلوق آ سڀن جي لاء رحمت للعالمين بڻجي آيو آ ته توهان صحافي دوستن کي ۽ سڄي سنڌ سڄي پاڪستان پوري عالم اسلام کي لک لک مبارڪون. اهو ئي پيغام آ ته محبوب جي آمد جي خوشي آ ڀرپور تياريون ڪيو. سائين ڪنهن الله وارن جو قول آ ته جيڪڏهن ٻيو ڪوئي به حال ناهي نه ته گلاس مٺي پاڻي جو ميلاد شريف جي نيت سان ورهايو اهو به رب ڪريم وٽ قبول ۽ مقبول آ. جيئن ته توهان عاشقان رسولن جون ڳالهيون ٻڌيون، انهن جو اهو ئي چوڻ آهي ته آقا صلي الله عليه وسلم اسان جي لاء جيڪو آيو آهي اهو اسان جي لاء هڪ وڏي جيڪو آهي سو ڳالهه ۽ پيغام کڻي آيو آهي ۽ اسان اڄوڪي ڏينهن کي جيڪو آهي سو عيد کان به وڌيڪ ڳايون پيا. هي اسان جو خوشي جو ڏينهن آهي، اسان عيد کان وڌيڪ خوشي محسوس ڪندا آهيون. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.